بایدیں کہ مئے لوگ ءَ یک سواری بوتنے، چیا کہ ما و لوگ ءِ توکا دو کسیں، شپے ءِ ٹیم ءَ، کجام بھی ٹیم ءَ دردے ءَ دگہ کارے چیزے مارا بہ بی، ما کئی لوگ ءَ درا برویں بٹکیں کہ مارا وتی سواری ءَ سائیکل ءَ بدیے گوں۔ بایدیں مارا یک سواری لوٹی، لازمی ایں۔ اور یک روچے یکے ءَ نام گپتگ ءَ کہ وتی سائیکل ءَ بہا کناں کہ انور ءَ۔ منی خیال ءَ ہمیشی سائیکل ءَ بزوراں۔ مرچیگیں کار ءَ من باندات ءِ سرا یلہ نہ دئیں۔ من مرچی انو ہمے سائیکل ءَ زوریں۔ ماشاءاللہ، چونیں شریں نوکیں سائیکلے من گپتا۔ انگا ما لوگا شری سر جیک نہ کتا، پیسرا رؤف اتکا کہ منا سائیکل بدے کہ منا کارے۔ اپو تو دی، ما چیر کن اتکگاں۔ انگا منی عمران جان سائیکل سوار نہ بوتا۔ ادا چیزے مگنداں وا۔ ما ٹپکانی یار انگا دیتے۔ رؤف سائیکل برتا چا، اش لچانی توکا برتگی، ادا چا لچانی، اڑے چونیں نوکیں ساپیں سائیکلے ما زرتا۔ مردم مردمے سائیکل ءَ با کم سے کم پدا خیالے کنتے، صفائے کنتے، اے وڑ، اے ڈول و نہ کن، دگہ پر من گڑا چون ترا سائیکل ءَ دیاں؟ سوال پیداک نہ بی، سوال کوکو نہ کن ترا سائیکل ءَ بی دیاں۔ عمران جان سائیکل ءَ من دل نہ بی، وا۔ اشکی پائدہ نی، اشکا و سائیکل زرتا، من زاناں، منی چک نہ زان۔ من وتی چکا بایدے بسکارینا، شپے سکی سوری کار کپی، کدی ما ادا لوگا نہ باں، گڑا کارا کے کن؟ عمران ما بسکاریتنے۔ او عمران، عمران جان۔ ہاں با۔ بیا ادا کمو۔ ہاں بچا، خیر ہے؟ او خیر ہے، بیا ما ترا توار کتا کہ بیا ترا سائیکل چلائینگ سکارینا۔ منا بس سکارنے؟ ہو، ما ترا سکارینا کہ اے سائیکل من چی کناں، سائیکل ما تئی واسا زرتا۔ ما ونو کماشاں، لوگا کاری بی، چیزی بی، شپیا ما ادا مبا لوگا کارا کے کن؟ ہاں ابا، من چی کناں سکاں؟ تو چتو چی کنے؟ اے باندا کاری بی کے رونی، من بلائے بلائے ادا برواں، یکو سائیکل سرا تئی گی تو بسک۔ تو وت زانے۔ من زاناں، بلے ترا سکگی ایں، اے تئی گیں۔ ہاں۔ ابا، منی گوما نبی۔ چون نبی، چی نبی؟ کپی۔ چہ کپگا تئی وتارا خیال کنگی کہ مردم مکپی نا۔ اے تئی ترسا ختم کا ما و منا ترسی ابا۔ گڑا منا و ترستا، متی ترس کشتا، ترسا کش۔ اے ڈولا کہ تو ترسا دارے تو ہچ نہ سکے۔ شر ابا، گڑا چون کناں؟ خیر، چابیا ما چالو کنگ زانی۔ ایشی ءَ سوچ گوشاں۔ ہاں۔ ہاں نا، اے سوچ ایں، ایشی ءَ ایکسیلیٹر ایں۔ ایکسیلیٹر دی سائیکل، اے کلچ ایں، اے بریک ایں۔ سمجھ گئے نا؟ او نی تو ڈبل جیک ءَ چی ایر گیجی؟ جیک ایں ابا؟ او ڈبل جیک ایں۔ بس۔ انچو ایشی چالو، ایشی پچ کن۔ ہاں، ککا بجن، بجن او۔ ایشی چو بدار کو کم، کم چو بدارے۔ بسم اللہ۔ او دارگی، او گیرے مانے کا، ادا جالا ایشی بجن، آ چو آرام سر، آرام سر، آرام سر۔ او، او، اے گیرے، اے بریک ایں۔ بس صحیح۔ آرام سر، آرام سر برو۔ او، آہستہ، آہستہ۔ ابے نہ روت، تو روت، تو روت۔ چرے ما سوار باں پشتا، چون نہ رو؟ سوار بے گوں؟ آو، سوار باں۔ تو ککا بجن؟ ککا بجن؟ ککا بجن؟ آرام، آرام سر بجن، ما کماشی مارا دور مدے۔ دور نہ دے با۔ آو۔ یلا دے، آہستہ آہستہ برو۔ برو، برو۔ ابا نبی۔ آرام سر، آرام سر۔ آرام۔ اچھا، آرام سر، آرام سر۔ آرام سر۔ ابا نہ بوگا ہیں۔ تو نبی۔ ابا من نہ بوگا ہیں۔ ترسی ابا دلا ما کپی۔ ترسا کش گڑا، ترسا تو دلا کنے تو ہچ نہ سکے۔ نبی ابا منی گوما۔ چیا نبی؟ نہ زانگا ابا۔ گڑا میں چیا واسا سائیکل زرتا؟ تو ابا زانے بس۔ من زاناں و باندا مرت تو چون کنے؟ خدا نہ خواست ابا چو چیا گوشے؟ گڑا ظاہر گپے چک لوگ پت زان چوت چلائینگے چک نہ زان باندا تو سور کنے ترا چک چلانگی بی اسپتال یا روگی بی تو چون کنے دگرے توار کنے ما ادا نہ باں۔ سکے ہیں، سکے۔ کدی سکے؟ ما، من ترا سکاریں تو نہ سکے، دگرے گوں نہ سکے۔ نہ بوگا، ما چون کناں؟ بی منچو بی، مردم تو سوار بی، وتی ترسا کاش کم ہمت بکا، چو تو نہ سکے۔ شر با، دگر سک۔ شر نی تو سکے، تو ما سائیکل نو بر لوگے دپا اشتاریں۔ سائیکل برا؟ آو برے لوگے دپا اشتاریں نے۔ دست گری با۔ دست ء گرے سوارے بے بس برے۔ دست گری۔ برا با لگت لے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یمب تیار ہے، منی کلن میں عمران جانا بگوشم، باندا شما سر بچنے، دوائی بکنے۔ ماشاءاللہ۔ اوہو، ما عمران جانا گوزی کہ اے لیمبوئے کایاں سپا کاں، چہ بنا اڈ کاں۔ خیر، ما وا مرچی پارکاں، ما وتی بنائیناں چہ بنا۔ سنگتے ٹک ٹاک ءَ منا کمنٹ کو، شو ویڈیو بنائیں۔ بلے شو باغا برو بنائیں۔ تو منشن کی بنائیں نہیں بارے۔ چی ہوا منا؟ او، شمی ماری رہو گئی، من زانو من مارا ہوا۔ ویڈیو بنے، صبر ایڈٹ کنا۔ او عمران جان! ہاں با۔ بیا منچو، من مارا ہوا۔ ابا مارا ہوا؟ تو پیدا کہاں؟ ہاں ابا جان۔ بیا جلدی برے، مارا ہوا؟ مارا وارتا۔ ابا جان پاد وا۔ برے بے اسپتال میں برے۔ تو منا کجا اسپتال برے؟ ما ترا گو سائیکل چلے بیسک، بیسک۔ مردم کارا وڑا۔ گڑا برو ڈن ایک بیچار بیا جلدی کا۔ اللہ، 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 اللہ۔ ادا کس ہر رے کجا برونو۔ او، ہاں، مردمے۔ واجہ، خدا لو۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جارے جوڑ واشے، برابر ہے۔ واجہ، نی پیت کما نواشے مارا وارتا، من سواری ہستے۔ تو واجہ تاچک زانے نا؟ او من زانی سنگت۔ واجہ، من تو سائیکل گڑا ہستے برے رویں، من پیت کپتا دا۔ ابا، وا من لوگ اچ جتا گلیں سر ادا تو برو مشو کے بغیر ما کم لیٹ میں پدا ہونا ٹیپی۔ تئی پتے وجہ ما وتی پتے لٹاں بے وری شر دگری پات۔ اوہو، کا بیچارہ۔ یا اللہ، کجا نے بروی کہاں سدا نے۔ ابا بر چونے۔ ہاں، مردمی ظاہر بو۔ اے من کہنا شریں مردمے۔ واجہ؟ ہاں واجہ، اے رے، پیدا کا، پیدا کا۔ السلام علیکم واجہ۔ جوڑ واشے برابر ہے؟ واجہ نی پت کم بیمار ہے، مسئلہ گپتا، من کرا سائیکل ہستے، من چلائنگ نہیں دے۔ تو واجہ بیا کم من کرا۔ اب برے میں چلانا زانی، برے میں جلدی، برے جلدی کا۔ برے۔ ابا بر چون ہے؟ عمران دیر۔ ابا پادا مردم آتا۔ پادا۔ پادا، پادا۔ پادا، گرے۔ پادا، پادا۔ یہ چھتری ہو ماشاءاللہ گران۔ پادا، پادا۔ پادا، برے۔ ارے۔ جا، بجا۔ برے سائیکل اسٹارٹ کر۔ سائیکل میں اسٹارٹ کر۔ آپ کو تھوڑا سا۔ ابا بوس۔ اور بو۔ چستی کا فائدہ، چستی کا۔ برے واجہ۔ برے۔ کاروباری جندنی مریض کجا ہاں یا ہمیں کرونا حال تک اس بیمار نہ بی۔ مریض ہے۔ اچھا، ترا چون ہے؟ سیٹ، سیٹ نہ۔ او، مطلب، تی بیماری چی ترا چون ہے؟ بس من سیٹ نہ۔ یک بیماری ہو بھی نہ، ترا چون ہے؟ تی بیماری چی؟ بیماری ہمیشہ سیٹ نہ۔ دستار نہ نرتا۔ اچھا۔ سا پشتا کش۔ سا پشتا کش۔ Oh no! دلے مسئلہ استاد۔ ہاں، ما ترا اولا وہ۔ پیاری معاملہ ہے۔ بس یہ دوست تے وگا کائیں؟ باقی پیاری معاملہ ہے۔ نی جست کن نہ لوٹی کہ نہ زرتگے۔ ہونا وجہ چو کارگوش کے وڑا تچگا ہے۔ پیاری مسئلہ ہے۔ پیارے دوا برے ہستے ہیں نا؟ ہستے، بالکل ہستے۔ یار، من ترا شی دوا یہ لیکن نہیں۔ بلے تو شی وڑے بکن شی، ہاں؟ وڑے بکن۔ در کے جستے کا نام کے کہ کجا دیتگے، کئی دمکا دیتگے، بارے چطور ہے؟ جستے بکن۔ نام بس ڈاکٹر دوست چرچری ہے، وہ وقت علاج بکن۔ نام کئی دی؟ سہیل۔ شانی بگر دا اسٹورا، چہ بدئی، بلے یہ مسئلہ حل بکن کہ یہ سب کے خراب مسئلہ ہے۔ مسئلہ حل۔ چو تو نا، یہ چٹی مدی تو؟ اسورا جلدی۔ جلدی اسورا دی، ہاں؟ ہمیں تو گیشتے اثر کتا، سارتے بیگا تو دیتا نا۔ دیتگی تو استا کپتا، نہیں مٹا بود نکتا۔ ہو۔ اللہ ہیر کن۔ تئی پتہ کن وہ گپی جنگو۔ تو بس گپا ظاہر کن۔ برو اللہ ہیر، برو۔ سرپد ہے۔ جنکی ما دیتا۔ جنکی گندے اسپتال کا ملا یا برو۔ اسپتال آتکا۔ خیر، بگر بولیاں برے۔ سلام علیکم واجہ۔ سلام۔ واجہ، واجہ، ڈاکٹر کجا ہے؟ ڈاکٹر اعجاز صاحب 5 نمبر کمرہ نشتا۔ 5 نمبر ہے؟ آواز دے میں گی۔ چلو واجہ۔ جا ابا۔ Good afternoon. Doctor, emergency. چون نے؟ ڈاکٹر مارا وارتا۔ کجام جاگہ مارا وارتا؟ آج وارتا ڈاکٹر صاحب۔ ہاں، دیپال وارتگی؟ او راستی۔ او چش کنے، چش کنے، چو واپنی تی چو۔ پات اچ کنے تی؟ چش کنے با۔ پات اچ کنے۔ کجام جاگہ ہے؟ یہ جاگہ ڈاکٹر صاحب۔ ہمیشہ۔ مسئلہ سک خراب ہے۔ ڈاکٹر صاحب، بچارے کو۔ یہ تچکا پادا، تچکا شرکا۔ تچکا پادا، یہ پادا شرکا وہ، پادا شرکا چکا۔ چکا۔ ہاں، ڈاکٹر صاحب، خیر ہے؟ یہ واجہ چی؟ واجہ نی پتے، کماش ہے۔ پتے؟ جی ہاں۔ باقی ما شمارا گوشگ لوٹی، یہ شما 15 منٹ پیسر بیا ہوتی، ما چیزی بہت کتگا۔ انو چہ پاد دور کنگ لوٹی۔ دور کنگی ہے جان؟ ہاں۔ پاد دور کنگ لوٹی، ہچ راہ نہیں۔ پاد دور مکنے، یہ زہر آئیے جسما رواں۔ پورا مسئلہ سا خراب ہے، جانا ہوں خطرہ ہستے۔ ہاں۔ ہاں، بالکل۔ فیصلہ تئی دستا ہے، ترا ہرچ فیصلے کنگی، انو جلدی چہ جلدی فیصلہ بکن تی۔ فیصلہ ہمیشہ ہرچی تو بگوشے واجہ۔ او یہ کار لازم کنگی، پاد دور کنگی۔ او جلدی کارا بکن۔ پریشان مبو، واجہ پریشان مبو، تی مسئلہ حل بی، پریشان مبو، پاد شر کن، پریشان مبو، ہچ پریشان مبو۔ جلدی وڑے پریشان مبو، ہچ بس تو تچکی بوجو، شر شر را۔ ہچ بو تی مسئلہ حل بی۔ خیر۔ نذیر، کمپیوٹر نذیر، بیا۔ آپریشن تیاری بکن۔ جلدی جلدی۔ آپریشن اسٹارٹ کن، اللہ آرام بکن۔ ہاں ڈاکٹر صاحب۔ خیر ہے۔ آپریشن کامیاب بو۔ ہاں۔ وہ جانا خطرہ نیست ہے۔ جی۔ پریشان مبو۔ شکریہ۔ خیر بی ابا جان، اللہ ود رحم کن۔ مرچی کے بعد ابا تی دومی پاک وات نہیں۔ اللہ رحم بکن۔ عمران جان، پریشان مبو، ہرچی اللہ منشا ہیں۔ اگر تو مرچی سائیکل چلائنا بزانتیں، جی ہو۔ یہ 15 منٹ تو لیٹ مبوتینے، وہ یہ نوبت نیتکگا۔ او راست گوشے واجہ، منی غلطی ہمیشہ۔ ابا من مدام سکاریں، بلے من نہ سکے۔ منی غلطی ہمیشہ۔ من ترسی دل آ، من نہ سکے بلے۔